چمن تیری ہاتھ دم ہے زمین نیت کے ہاتھ کدا نو سیا شالا کہیں دیا دھی نظر بابا جی آج تیریا دیا ماوا بھیڑا پردے چ بیٹھی ہوئی ہیں بڑا خرچہ ہوئے میں وعدہ کیتا ہر بندہ روسی کوئی بناوٹ نہیں ذکر حسین آدھ رہی ہے ویر امہ مدینہ علی زینب آواز آدھ یہ کمینے لوگ بین پردہ دارے بے بیڑا امہ دا امہ آپ سینے تے ہوئے نا میں نہ کرا بابا آدھ رہی ہے بدماش لوگ آدھا دیا پردہ دار میں کلی نہیں میری بھر جائیا نال آدھا دیا منگ دعا شالا بھیڑ مرب نے کہ رشیہ جڑا آئے نہیں کرے دا واہ بھائی واہ نو کر نو کر آدھی رہی ہے پڑھ قرآن بدماش حسد فینی وعدہ کیتا ہے ہر بندہ روستی کوئی بناوٹ علی جان نہیں نو کر میں سد کے جاؤں حکیم صاحب پہ فرمانے جڑی ساری زندگی پیو دے نال نہیں بولی جڑی یاد رات دے ویلے نانے دی قبر تے ویندی آئی نو لکھ دا مجمع ہے برکا لتھا ہے آری رہی ہے پڑھ قرآن میری چادر کوئی نہیں آری رہی ہے اکبر دا بابا میں ہوا ہوں زینب آری رہی ہے بدماش لو بالا دا ماحول کدی کدی ماحول سن ملتے ہیں اذان ہونے والی ہے میں بس سنا لگا بندے آدر شیئر ہونے آدھا پیا مستور بازار جے ہوئے نال بھی آئے بدماش دا راش نہ ہوئے منگو قلوب دار واہ بھائی واہ پنڈی آ لے دعا نوکر حوصلہ بدماشاں دا میں بھلیا نا بدماشاں دا گستاخاں دا راش نہ ہوئے منگو کول حبدار دعا سادہ کل معافی مانگ کے پچھو سیدہ دا رون دے کیوں آئے سنی ہو گئی آئے آدھا پیا سجاد دا نار ہن تو پیڑا نائی لب دا ٹران دا رائے ہر موڑ تے آدھائی راہ دے وہ میرے نال اکبر دی حسن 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 نال میں بسم اللہ کر دائے کی حوصلہ ہر موڑ تے آدھائی حق ہے بابا جی ہر موڑ تے آدھائی راڑے وہ میرے نال اکبر میں صدقے جاواں جی کراں آدھا پیا سجاد دے نال ہن تو
ساڈے وہ میرے نال اکبر دی میں صدکے جاواں سوال کیتا ہے اس سوال دا جواب دیوان لگا بڑی اوکھی منزل لئی میں ویک کربلا تو شام سوکھیاں نہیں آئیاں تجربہ ہو سی تو ان جڑے زارین ہو گئے زوار تو جہاز آتے ون تھک ون ونجن نالا دن بابا جی سن کمرہ چاہی دا سا تھک گیا میں دا کدا گنی زہرا دیا دیا دا سفر 1690 میل دی منزل آئی بن پلانے اٹھائے نہ ہاتھ رجے ہوئے آئے آدھا پیا آیا تھک کے شام دے شیر دے وچے گن پھپیاں ماما نالے ودا کردا ہے پیاں دیا کاتنا تے رو رو کے سیاد سوال ہن میں ویکھی او سادات کرے سادات سوال سنے نہ میں سا کڈیا نہ میں بھولیا اوکھی گل ہے ودا اے کتنے ایک مجمع سی 5000 10000 دا مجمع 900000 دا مجمع آئی علی دا بڈڑا پتر سجا زمین تے جھنے نارے کھڑے ودا کردا ہے پیو دیا قاتل تے رو رو کے سید سادا کو معافی مانگ کے سیدا دا میری پھپیاں نو کیوں گن آیا ان جسماں ہول وچالے باقی دا بابا دا کچھ شرم کرو مستوراں دے کھل آئے سر دے میں صدقے ونا نو کراں کچھ شرم نو کرا بابا سجاد آدن کچھ شرم جی کرا اس گل سنی نہیں آزاد آ رہے رو کیا دا پیا سید آدا دشمن جیڑا کمین ہوئے دشمنی ہمیشہ مردہ نال ہوں دیئے بیبیاں نال نہیں ہوں من وکھیا نے رو سائن توجہ میرے پاس سے کرنی آدھا پیا سجاد دے نال ہن دو بھیڑا نئی لبدا ترن درائے ہر موڑ تے یاد آئی راہ دے وہ میرے نال اکبر دی ہر موڑ تے یاد آئی راڈے وہ میرے نال اکبر دی ایک منٹ انہاں چیزاں نال فرق کوئی نہیں پوندا عقیدے والے لوگ بیٹھو میں ایک منت سناونا چاہنا بابا جی زاکر ٹر گئے قرآن دی قسم قبر سم گئے بابا سید غلام عباس شاہ بوڑی والے سید بھی آئیں شاعر بھی آئیں بہت بڑے مداح خان روندے آئیں ممبر تے رو رو کے لوگا تے سوال کر کے آدھے انہیں آئیں ہونی بھیڑی نال جے سفر آوے وانج گزر کرے کنشارے دس کتنی الجھان ہون دیئے ترے بیرج پردا ہن ماتم کرنا واہ بھائی واہ میں صدقے جاواں آدھا پیا ہائی زینت کل ایو درد سجاد ایو درد سجاد ایو درد سجاد نو کھا گیا ہے آئے زینب آئے
اگلا مہن کر چھوڑا حکیم صاحب زندگی دا پتہ کوئی نہیں اتھے آ کھڑی میں بسم اللہ کراں ایو درد سجاد نکھا گئی ہائے زینب ہائے کوئی گلی نہ آئی کوئی چوک نہ آئی ترے ڈی شام دے باہر کھڑی رہی یزید نوں درخواستاں گئی ہیں آکھو لعنت یزید جڑے قیدی آئے ساڈی گلی تو لگے تیرا کوئی پتھر دا دل ہے اللہ گواہ اس درخواست گئی ہے کہ ویلے کہ گلی چ اللہ گواہ تھکیاں نہیں علی دی ادھیاں جھل جھل کے پتھر تھک گئی جد موک بازار حوصلہ میرا بچہ حوصلہ دمشق دے گئے دربار بلایا اے موج ہے بابا جی اگلا میں سن میں بڑے حوصلے نال پہ پڑھدا تو برداشت نہیں کیتا جد موک بازار دمشق دے گئے دربار بلایا تیرا سینہ دکھنا میں رکھ رون دے کیوں آ بھاوے جتنا کوئی او بیوار سہولے این کدی نہیں پیشیاں ہن ماتم کرنا ملعون شراب حوصلہ میرے بچے حوصلہ ملعون شراب وچ مست رہا ہے نو گھنٹے امتحان نہیں ہوندے ملعون شراب وچ مست رہا اللہ جانے کتنے گھنٹے کھڑی رہی کئی گھنٹے دے بعد حرامی سر چا جی کر میں بسم اللہ کراں اسے گل دا جواب دے سام اللہ جانے کتنے گھنٹے دے بعد پینے دا بادشاہ جی اس حرامی سر چا آیا ہے اے کمی نہ دے کیا دا جڑی ضعیفہ کھڑی ہے ایدے پیچھے کون مستور ہے سامک ونجے نا تویں نہ کرا اتھا ان جھان پئیے علی دی تھی تعرف کرا کیا دیو کتا میں اس جرنے دی بھیڑ حضا مات کرنا جہن ویر دنا محباس آئے حسین حسلہ حسلہ جہن دے قتل دے بعد ویچ کربل دے ہاتھ پکر لاؤنا حوصلہ میرا بچہ حوصلہ میرا سن جی کرا ظالمہ دا بی بی اپنا تعرف کرا کنا نہ اچھا بولنا لے خاندان دی تھی دربار چی جھان پئیے ماتم کر گیا دیے میں اس جرنے دی پھیڑا ظالم جہدے ویر دنا عباس تو تھکا بیٹھا جہد قتل دے بعد ویچ کر بل دے موک گئی اجڑی آئے حسین سینہ دکھی تو خدا دا واسطہ ہی پیارا نہ کری وینو کھائے تجھے رونا ہے بیٹھو بابا جی مولا تو انسے دے وے علی دی دیدہ میں بسم اللہ کراں اگلی گال میری سین اوکھی کیتی ہیں بی بی آدیا میں اس جرنے دی بھیڑ ظالم جہد ویر دنام عباس جہد
شام نیا ایلاس بوچ شمر کلو آئے کیڑے مانا رلی دیا دیا نو آل محمد و نیاسو قبول و مدور فرمائیں سبحان اللہ بات کرا بابا اتھائیں کا مجلس مک ویسی گیا اچھا اس کتے سر چایا ہے پیرا دا اتھائیں مکا چھوڑو اور شبی گھنا ہمی میں اوکھا جمعین کرنا حوصلے نال آج اے دربار نہیں اے بازار نہیں اے علی دیاں دیاں دا مقتلگاہ ہے جتے میں آیا کھڑا ہوں سارے مومن بیٹھو ہائے درو کرے سو جڑے شام میں کھایا ہوں اللہ گواہ اچھا تخت حرامی دا جتے حرامی بیٹھو ہے علی دیاں دیاں نال کھڑیاں کچھ فاصلے تے یا یہ نبی دی قبر ہے میں اپنے کل نہیں بابا سید عباب سنگ شاہ ماری آلے اوفر میں نے انہیں جتنی دے علی نے دھی درباج کھڑی رہی ہے یحییٰ دی قبر حل دی رہی ہے قبر چوالا نائی بھی آدھے لرے کس گئی ہوئے شام نائی ہوئے بد میں صدقے جاں حوصلہ اتائی میں چھوڑ دے ساں کافی ٹائم ہو گئے ماتمی بھی آئے کھڑے قاتل انعامت رس دے پہن آنکھو بے شمار میں نے ویک تو گھر تا ہی رو سے اور پورا سال تو گریہ کرے سے ایک حرام دادا اٹھے اندے ہاتھے جک چول آئے آئے تخت دے سامنے رکھے سے دیکھے دے ظالمہ میں نو ڈھیر انعام دے میں ایک کمڈا کیتا ہے ایک مینہ دا کیندہ چول آئے ظالمہ دا غور نال ویک حسین دا چولے اے علی اکبر دے باب دا لباس ہے میں ہتھا نال چولا لہایا ہے یزید ہے کہ دا میں سنے آئے حسین دے جسم تے نیزے لگے ہوئے آئے تی لگے ہوئے آئے تلوار لگی ہوئی آئے او بدماش میں نے سا چولا کیوں لہائے او پنڈی آلے مارنا سو حرامی اسے آئے بکواس کر کے آدھا میں لہایا نہیں او میں شکیہ ہے سامنے آئی کھڑی ہے اسا خدا گواہ حیوان دے پجاری نہیں اس وفا بڑی وکھائی ہے ستار میں قدم دے رہوان پتا لگا ہے اسوار کوئی نہیں ہویا کیا ہے جدا پھاس گئے
ਥੋੜਾ ਕੇ ਪਿੱਛੇ ਕਰ ਲਈਏ ਤਾਂ ਜੀ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਪਿੱਛੇ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੱਚੇ ਭਾਈ ਜਾਓ ਜੀ ਬਸਰਾਂ ਦੇ ਉਹ ਜ਼ੰਜੀਰ ਮਾਰਨਾ ਪੈਣਾ ਤੇ ਨਵਾਂ ਹੈ ਪਰਸਨ ਮਾਰ ਨਵਾਂ ਹੀ ਪਰਸਨ ਠੀਕ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਕਿ ਲੋਨਾ ਤੂੰ ਮੈਂ ਜਾਓ ਠੀਕ ਹੈ ਨਵਾਂ ਹੀ ਪਰਸਨ ਰੱਖੋ ਨਵਾਂ